بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ جی ناظرین، السلام علیکم۔ ناظرین، اج میں موجود ہاں اپنے تحصیل ڈڈیال وچ۔ کچھ چیزاں چاہینیاں سن عیدی نے ریلیٹڈ، تے میں ہاں ناز جلاں تے کچھ چیزاں گھنی اچھاں، کوئی شاپنگ، کوئی اک دو چیزاں چاہینیاں سن تے گھنی اچھاں۔ تے اتھے آیا تے اتنا رش، اتنا رش، تے میں سوچیا چلو تھوڑی جی ویڈیو بنائی نا، تے اپنے انگلینڈی دوستاں یاراں کی دساں کہ تساں تے اتھے انگلینڈ مکاناں چ ڈکے ہوئے تے اتھے تکو اتھے نی عوام کیا کرنی۔ اتنا رش پایا انہیں، کوئی ماسک نہیں، کوئی سیفٹی نہیں، کوئی کچھ ککھ نہیں۔ اتنا رش، اتنا رش، پتہ نہیں کدھروں عوام نکلی ہے، پہلیاں عوام نکلی پئی ہے، پہلیاں۔ پتہ ہی کونی کہ لاک ڈاؤن وچ نرمی ہوئی، کیا ہویا، کوئی اتنا پتہ ہی کونی۔ ایہہ پتہ لانا نارمل جس طرح روٹین وچ ہونا، اس طرح۔ تکی کنو رش، بینکاں نے باہر تکی کنو کتنی لمی لین لگی، موٹر سائیکلاں نا رش تکو، ایہہ گڈیاں نا رش تکو۔ ایہہ ڈڈیال اڈے وچ پتہ کیا نہیں، کسے پاسے کوئی پارکنگ نی جگہ نہیں، کوئی کسے پاسے تساں نہ گزری سکو۔ اتنا شدید رش میں پہلی دفعہ تکیا۔ حالانکہ آنے سے کرونا وائرس نی وجہ سوں بڑا خطرہ آیا، بڑا خطرہ آیا۔ ایہہ اک مکی اچی جگہ لبھی سی، تے میں اتھے جائی اپر چڑھی، تے پھر ناظرین نی خدمت وچ اک ویڈیو پیش کراں۔ ایہہ تکی کنو عام روٹین وچ جس طرح بازار ہونا، اس طرح کوئی کرونا نا خطرہ کونی، کوئی کچھ ککھ نہیں۔ تے پھر آنے کہ گورنمنٹ لاک ڈاؤن کری اوڑنی اور سختی کرنی، فورس کرنی ہے گھراں چ رہنے واسطے۔ انہیں فورس نہ کرن تے کیا کرن؟ ایہہ تکو باوے بڈھے وی۔ عوام اندر رہی رہی نا تے بور ہوئی گئی سی، اک دم نکلی تے سدھی بازاراں وچ آئی گئی۔ پہلے آخنے سے، "اے بھکھے نال مری گئے آں، اے افلاس نال مری گئے آں، کھانے جگہ کچھ نہیں، کھانے جگہ کچھ نہیں۔" ہن تکو انہاں کول کدھروں پیسہ آیا جیہڑے اے بازاراں چ پھرنے جلے؟ کوئی کرونا نا خطرہ کونی، کوئی کچھ ککھ کونی۔ اے آپوں وی مرسن تے نال ہورناں کی وی مارسن۔ جے کسے اک کی وی نکلی آن تے پورے بازارا کی سیل کری اوڑسن۔ چلو میں اے نہ آخنا نہ شاپنگ کرن، چلو میں وی آیا شاپنگ کرنے سے، لیکن جتھے تساں تکو تساں شاپنگ اک بندہ کری سکنا، تے پنج پنج ست ست ٹرنے نا کوئی فائدہ کونی۔ تساں اک بندہ اچھو، جیہڑیاں ضروریات زندگی نیاں چیزاں ہیاں، او گھنو تے نکلی اچھو۔ باقی رش بانے نا کوئی فائدہ کونی۔ جتنا زیادہ رش باسن یا تساں نال اچھی تے باسو، اتنا ہی زیادہ تساں کی خطرہ آ، تساں نی جانی کی وی خطرہ آ، تساں نے اہل و عیال، تساں نے بال بچے کی وی، تے اور سب سوں زیادہ اساں نے ملکے کی وی خطرہ آ۔ تکو انگلینڈ اچ کتنے اموات ہوئی چکی ہیں، امریکہ چ، اس تو بعد اٹلی چ، چائنا چ، الغرض دنیا نا کوئی ایسا ملک کونی کہ جتھے کرونا وائرس نی وجہ سوں اموات نہ ہوئیاں ہون۔ اساں کی اے جے گورنمنٹ آخنی تے اسیں سیفٹی کرنی چاہینی، اپنی وی، اپنے اہل و عیال نی وی، تیاں ہی اسیں کوئی کامیابی لبھسی۔ تے جے اساں شاپنگ گروہ نی شکل وچ 10 10، پنج پنج بندے، چھ چھ بندے ٹرنا شروع کری دیاں، تے پھر نظام نی چلن گیا۔ پچھلے دیہاڑیاں چ اک ویڈیو تکی سی، میں نی بنائی سی، کسے ہور بندے بنائی سی۔ اس نے تے بازار بالکل سنسان لگنا سی جلے لاک ڈاؤن سی۔ تے لاک ڈاؤن کھلنے نی دیر ہے، تکی سکنے تساں سڑکے پر کس طرح لیناں لگیاں گڈیاں نیاں، موٹر سائیکل گڈیاں کس طرح رواں دوان۔ کوشش کرنی چاہیے۔ تکو گورنمنٹ کل اعلان کیتا ہے کہ تھوڑی سختی ہوسی ہے، بچیاں تے عورتاں کی نہیں اچھا دین گے اے بازار۔ مرد حضرات جیہڑے نے کوئی ضروریات زندگی نی چیزاں خریدی سکنے۔ تکو ہن بڑا علاقہ بننا ہے، کافی رولا لگنا کہ دکاندار حضرات تاں جیہڑے تاجر حضرات نے، انہاں نے لاک ڈاؤن تساں کھولو ہی نہ۔ جے ہن کھولیا نے تے مڑی ڈبل اس کی لاک ڈاؤن نہ کرو کہ اساں لکھاں کروڑاں نا سامان آندا وا، اساں نا سامان سارا ضائع ہونا پیا۔ واقعی گل وی ایہہ ہے کہ جلے لاک ڈاؤن کری اوڑسن نا، چارے نا سامان پیا رہسی، او سارا خراب ہوئی جاسی۔ چار پنج دیہاڑے رہنے عیدی کی، تے عید ہوئی گئی تے فر چلو لاک ڈاؤن رکھی رکھن نا۔ باقی ہر بندے نی اپنی اپنی رائے ہے، تے تساں لاک ڈاؤن نے بارے چ کیا آخنے ہو؟ اپنی رائے نا اظہار کریا نے کمنٹس نے ذریعے۔ اگر ویڈیو اساں نی تساں چنگی لگی تے باقی دوستاں یاراں نال وی شیئر کریا نے۔ اگر کوئی خامی وی رہی گئی، او وی دسیا نے۔ نیکسٹ ٹائم انشاءاللہ کوشش کرساں کہ اس خامی کی وی دور کیتا جائے۔ یقیناً تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی اور تساں انجوائے کیتا ہوسی۔ اگر انجوائے کیتا تے جیہڑی ٹلی نا بٹن ہے اس کی وی دبایا نے تے لائک نے بٹن کی وی۔ خدا حافظ۔